الحمد لله الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد أن هنا تنعقد كل يوم حفلة الصباحية. فبأي آلاء ربكما تكذبان. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. صدق الله العظيم. وقال في مقام آخر واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العظيم. وهكذا قال رسول الله صلى الله عليه وسلم يد الله على الجماعة. وقال طلب العلم فريضة على كل مسلم ومسلمة أو كما قال عليه الصلاة والسلام. اجلسوا قوموا اجلسوا قوموا. رب کی توحید محمد کی رسالت کے لیے میں ہما وقت ہوں تیار شہادت کے لیے میں ہما وقت ہوں تیار شہادت کے لیے. سلام عليك شفيع الأمم. سلام عليك شهيد الكرام. سلام عليك شفيع الأمم. سلام عليك شهيد الكرام. اثنان ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية تسعة عشرة. يا من خزائن رزقي في قولكن أمن فإن الخير عندك أجمع. ما لي سوى قرعي لبابك حيلة فلئن رددت فأي باب أقرع. Oh Muhammad, come here. What are you feeling now? I'm feeling happy to play football and to see this beautiful place. It's very pleasant place. And what's about my bro? I'm also feeling happy there. I want to play football here. كما أنتم تشاهدون يا إخوة ستنعقد المباراة بعد الامتحان سوف تقابل الفروق فيما بينهم. There is chance between two teams. We will see who wins the toss. They are setting two students to play. They are going to toss. Now we will see who wins the toss. It's tossing. Now we will see who wins the toss. The students, all teams, they won the toss. वालों के हौसले देखने हैं कि शानदार बॉल और जाते हुए और ये दौड़ते हुए और ये अंपायर के पास पहुंचे और ये बॉल की और ये सिंगल के लिए खेल दिया बैट्समैन ने और इस तरह अपने कंट्रोल में करती हुई छक्का जड़ दिया जो बाउंड्री लाइन से बाहर जाकर गिरा. Mosin!
very key form. He's batting like this. He can make 100 scores.